दाता साहब के कदमों तो बाहर निकली एक जंगला लग्या होया है, उस जंगले के उत्ते एक इबारत लिखी हुई है, जिन्हों तसल्ली ना होवे नेट ते सर्च कर लेना, लाहौर जाके मेरे दाता के कदमों के विच जाके एक गल पढ़ लेना, वो इबारत की लिखी हुई है। लोगों ने इतराज किया, इतराज करने वाले ने इतराज करने होंदे ने, लोगों ने इतराज किया कि जिहड़ी दाता साहब ने मसीत बनाई है ना, इहदा किबला ठीक नहीं, इहदा किबला ठीक नहीं। आपने फरमाया अच्छा, फरमाया जिन्हां नूं इतराज है आज असर दी नमाज दाता गंज बख्श अली हजवेरी के पीछे आके पढ़िया जे, लोगों कैसा समा होगा। मेरे दाता साहब नमाज पढ़ा रहे ने, पीछे इन्ने लोग नमाज पे पढ़ते हैं, जो मेरे दाता साहब ने सलाम फेरिया, फरमाया कि सानू पता चलिया लोगों ने इतराज किया साडी मसीत पे, लोग इतराज पे करते हैं साडी मसीत का किबला सिमत दुरुस्त नहीं। फरमाया जिन्हों शक है अखा खोलो, फरमाया मेरे वाल देखो, आपने फरमाया इधर इशारा करो, लोगों मेरे दादा साहब की शान सुनिया जे, फरमाया जिन्हों लोगों ने इतराज है भलेखे में ना रहा जे असं सिमत किवें दुरुस्त करना चाहते हैं। दादा साहब ने फरमाया जिधर मैं उंगली का इशारा किया है सारे देखो, लोगों किताबों के गल आती है, हम सारे ने उधर वेख्या जिधर मेरे दादा साहब की उंगल सी, वो सारे आखते हैं लोगों असी लाहौर शहर के विच रह के मक्का शरीफ वेख लिया। अल्लाह या अली या अली या हक बा शान औलिया जिंदाबाद, शान औलिया शान औलिया। चाहे तो इंशाअल्लाह से अपनी काया ही पलट दे, दुनिया की ये शान है खिदमत कारों की, ये शान है खिदमत कारों की, सरकार का आलम। अल्लाह करे लोगों मेरी दुआ है जेरे मेरे दाता साहब ने लाहौर शहर के विच रह के लोगों को मक्का शरीफ की जियारत करवाई है, वो इतने जिन्हें भी आए बैठे ने मेरे दाता साहब के नाल प्यार करने वाले ने। अल्लाह करे लोगों अज राती जाके सो जाइए, साडी ख्वाब दे विच भी दाता साहब आ जान, ओ दीवाना है जेड़ा अज मेरे नारे मारदा रहा है। चाहे तो इशारों से अपनी काया ही पलट दे, दुनिया की ये शान है खिदमत हो की, सरकार का आलम होगा जी, सरकार का आलम होगा जी, सरकार का आलम। सच्ची गल दसा मैं इंज पढ़ने वाला हूँ, इतनी मोहब्बत ना मैं पढ़ता, इनमें सुनने वाला हो तो जुम्मे में भी मोल ऑटोमैटिकली बन जाता है। हर कोई फिदा है बिल देखे, दवाइया का नहीं बात नहीं, जिन्हें बैठे ने सारे असी हक में कबूल हो जाए। अज राती दाता साहब का भी दर्शन हो जाए तो हजूर का भी दीदार हो जाए। बाई नहीं सोने असी बेवफा हाँ, सोना बेवफा नहीं, सोना बड़ी वफा करता है। जो सारे ने साथ छड़ जाने लोगों मना मट्टी के नीचे छड़ के आ जाना, मेरे नबी ने उत्थे भी आ जाना। हर कोई फिदा है बिन देखे दीदार का आलम, क्या होगा दीदार का आलम। अपने मौजूद काम में इख्तिताम करिए। अल्लाह पाक ने फरमाया या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह वकुनू मास्सादिकीन। यानी लोगों अल्लाह पाक ने फरमाया मेरे को डर के जिंदगी गुजारनी है, मेरे प्यारियां दे नाल प्यार करना है। यानी अल्लाह पाक ने फरमाया लोगों गौसे आजम दे नाल प्यार करना जे, दाता साहब दे नाल प्यार करना जे, सुल्तान बाहू दे नाल प्यार करना जे, पीर मेहरे अली शाह दे नाल प्यार करना जे, आरफे खड़ी दे नाल प्यार करना जे, हजूर सुल्तान बाहू दे नाल प्यार करना जे। फिर एक कोई नारा लाना मैं गर्दिशे याद करता हूँ, मैं गर्दिशे याद करता हूँ, बस यही कारोबार करता हूँ, बस यही कारोबार। कोई पूछे तुम्हारा की कारोबार है?
اسی آکھاں گے ساڈا ایک ہی کاروبار ہے، کدی داتا صاحب دی قبر تے چلے جاندے ہیں، کدی سلطان باؤ دے مزار تے چلے جاندے ہیں، بس یہی کاروبار کرتا ہوں، بس یہی کاروبار کرتا ہوں۔ لوگ اسی غوث اعظم کی 11ویں منا رہے ہیں، داتا صاحب کا ذکر کرتے پے ہیں، اللہ کے ولیاں دے نعرے پہ مارتے ہیں، بس یہی کاروبار کرتا ہوں، بس یہی کاروبار کرتا ہوں، اور بندگی کی کچھ خبر نہیں مجھ کو، بس تیرے بندوں سے پیار، بس تیرے بندوں سے پیار، پیار والا بولے، بس تیرے بندوں سے پیار، گالی کوئی مکدی چنگیا چنگیا لال لالو، ایتھے سارے مل جاؤ، داتا صاحب دے دیوانے بن کے، غوث اعظم دے منن والے دیوانے بن کے، سجا بازو چک کے ایک بار سارے مل کے اللہ دے ولیاں نال یاری بن جائے گی انشاءاللہ، اے بھی زندگی کامیاب، اگلی بھی چنگیا چنگیا لال لالو، ساریاں مشکل آیا ساری حسن، ساریاں مشکل انشاءاللہ تھوڑ جان گیا، چنگیا چنگیا لال لالو یاریاں، چنگیا چنگیا لال لالو۔ لو جی حضور داتا صاحب دے قدمہ دے سامنے ادھر دو ٹیریاں بڑیاں ہوئیاں نے، انہاں اتنے لکھا ہے رائے راجو جوگی، یہ جوگی سی، کردا سی اپنا طویل ڈنڈا کردا سی، لوگ آندے سن حاضری دیندے سن، نظرانے چلدے سن، لیکن غلط کم کردا سی، لوگوں کو غلط نظریات، لوگوں کو غلط سوچ دے رہا سی، لیکن جڑے اللہ والے ہوندے نے نا وہ پھر قوم نوں سمجھاندے نے کہ نہیں سیدھی راہ تے آؤ۔ ہن میرے دادا صاحب نے راوی دے کنڈے ڈیرا لایا، راوی دے کنڈے تے جنگل نوں منگل بنا چھڑیا، یا نہیں نہ سمجھ آندی، اج بھی میرے داتا صاحب دے مزار تے جاؤ الحمدللہ کافی دفعہ حاضری دیتی، ایک وکھرا ہی سکون ہے۔ بادشاہ دی دھی نے آکھیا سی ابا ساڈیاں قبراں تے سنگے مرمر لگ جان گے، بڑی مہنگے مہنگے پتھر وچ جان گے، لیکن ابا جڑا داتا صاحب دے پتھر لگا ہے نا اسی او دا مقابلہ نہیں کر سکتے، مہنگے تو مہنگا سنگے مرمر بھی، لیکن جڑے داتا صاحب دے قدماں تے پتھر لگے ہوئے نے او دا مقابلہ کر سکتے نہیں۔ اے رائے راجو جوگی دی قبر نال ہے، ہن داتا صاحب لوکاں نوں سمجھا رہے کہ نہیں عقیدہ توحید تے آؤ، اللہ نوں منو، اللہ دی عبادت کرو، نمازاں پڑھو، قرآن پڑھو۔ ہن داتا صاحب رحمت اللہ علیہ لوکاں نوں سمجھا رہے نے، ہن لوگ یہ گل اپنی سن لے پے، ظاہری بات ادھروں رش گھٹ گیا، رش ادھر پین لگ پیا، اللہ نے ہدایت چھڑی، لوگ چنگے پاسے آن لگ پے۔ وہ جوگی سی نا جوگی، انہیں آکھا میری دکانداری بند ہو گئی ہے، یہ رش مک گیا، لوکی کدھر چلے گئے نے؟ انہیں اپنے چیلے چمچے نے بھیجا، جاؤ ویکھو کیڑا بابا لوچ وچ ہور آ گیا ہے، ساڈے ڈیرے تے آندا ہی کوئی نہیں۔ ایک بندہ ویکھن گیا، میرے داتا نے ویکھیا تے ویکھدے رہ گیا، کیونکہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے اہل نور تیرا سب گھرانہ، سبحان نبی دا نور سی نا، پیشانی تے چمک رہا، آیا میں ویکھیا تو او ہی ہو گیا، پھر اور بندہ آیا میرے داتا صاحب نے ویکھیا تو داتا صاحب دا ہو کے رہ گیا، وہ چیلے چمچے بھی سارے اتنے، ڈیرا خالی، جوگی آ گیا بابا تیرے کول کچھ ہے تو مینوں وکھا۔ یہ گل یاد رکھیں جڑے سچے بندے ہوندے نے نا وہ اپنے آپ کو ظاہر نہیں کرتے، وہ اپنے آپ کو چھپا کے رکھتے ہیں، اپنے آپ کو ظاہر نہیں کرتے، مخلوق دے سامنے چھپا کے رکھتے ہیں۔ تو میرے داتا صاحب نے فرمایا تیرے کول کچھ ہے تو وکھا، فرمایا تیرے کول کچھ ہے تو وکھا، کہندا جی میں ہوا دے وچ پرواز کردا، آپ نے فرمایا اچھا چڑھ پھر، انہیں ہوا دے وچ پرواز کرنی شروع کر چھڈی، ہن ہوا دے وچ اڑنا شروع کر دیتا، تو میرے داتا صاحب نے جُتی پائی سی، لوگوں جڑا پھر نہ منے پھر اللہ دے ولی جُتیاں نہ منانا بھی جانتے ہیں، پیار نہ منے پھر سوٹے نہ بھی منانا جانتے ہیں، وہ انج نہ منیا، داتا صاحب نے اپنی جُتی نے حکم کیتا چل تم ہی اڑ، اور جی جُتی وچ اتنا کمال ہے وہ بابے نے کتنا کمال ہوئے گا، داتا صاحب نے اپنی جُتی نے حکم دیتا، جُتی ہوا دے وچ اڑ دی، وہ جوگی ہوا دے وچ پرواز کرتا سی نا، وہ جنہ اچھی جانتا سی جُتیاں اونیاں تیز وجدیاں سی، تھلے چل وہ اتنے جانا تیرا کم نہیں، اور لوگوں
گڈی بھی او دی اچھی چڑھدی جے دے مگر سائیں ہوئے جس گڈی دی ڈور سائیں دی ہاتھ وچ ہوئے گڈی وہی تاں چڑھدی ہے میں بڑی وڈی گل آکھ چھڈی ہے گڈی وہی آسمان نہیں چڑھدی جے دے پیچھے کوئی ڈور پھڑن والا ہوئے اللہ اللہ کرنے سے اللہ نہ ملے اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں ان داتا صاحب نے فرمایا میں تھلے لے ہاں وہ بندہ سمجھ گیا میں تھلے جانا تو ہاتھ ہوڑا ہوتا ہے پولے ہلکے بجتے ہیں اوپر جانا تیز تو چل تھلے وہ آ کے میرے داتا صاحب کے قدماں چ ڈگ پیا کہنے لگا حضرت جی مینوں معاف کریا جے مینوں بھی حضور دا کلمہ پڑھاؤ تو مینوں بھی مسلمان کر لو آج تو بعد میں کوئی اس طرح کام نہیں کراں گا تو میرے داتا صاحب نے لوگوں پھر اپنے قدماں دے وچ جگہ دیتی اج بھی جاؤ نا لوگ میرے داتا صاحب دی قبر تے بھی فاتحہ پڑھتے ہیں نال اس جو بھی دی قبر تے بھی فاتحہ پڑھتے ہیں لوگوں گل اتنے مکدی ہے تقریر موقع آخری شعر یہ سارے نے شامل ہو جانا شعر کی ہے نہ بادشاہ تے نہ وزیرا دے نہ بادشاہ تے نہ وزیرا دے او دیوے بل دے صدا فقیرا دے او دیوے بل دے صدا بولو بولو دیوے بل دے صدا دیوے بل دے صدا سبحان اللہ اللہ دی بارگاہ جلت جائے اللہ سانو اپنے ولیاں دی محبت انہاں دا ذکر کرتے رہن میں اج تاں اپنا رنگ راضی کیتا ہے کہ جمعے تو پہلے اپنا موضوع سنا لیے تھانوں پھر انشاءاللہ نویں گل اللہ کریم دی بارگاہ جلت جائے اللہ ولیاں دی محبت انہاں دے نقش قدم تے چلن دی اللہ سانو سارے توفیق